مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. شابس ٿئي سنڌو، سانڊي وارا رنگ مٽائي نه پنهنجي سس سريلي جي چوڻ تي موالي سان بيواجبي ٿو ڪرين. چاچي ماسي سريلي جو ضد لڳو پيو آهي ته ڪهڙي به صورت ۾ مون کي پنهنجي ڌيء جي طلاق کپي کپي کپي. هاڻي ادي ملوڪ آهي نه ان کي گهڻي معاف ڪر ڀيڻ ٿئي ويچاري. مٺل توکي به حياء شرم ڪونه ٿو اچي ڀيڻ تي هٿ ٿو کڻين. هن جا ڪم ته ڏس نه چرڪڻي وتي ٿي لائين هڻندي سو به لالوء کي جيڪو پاڻ لائين تي ڪونهي. قادن ڀاء اها اڃا منهنجي شروعات آهي اڃا ڏس اڳتي ڇا ٿي ڪيان انهي مشڪرن جي ڳوٺ جي ماين کي ويڙهائي ويڙهائي بنگو ڪندس سڀ هڪ ٻئي جا ڄنڊا پٽينديون ڪنجون ٿي وينديون ۽ پوء ڪنجن جو ڳوٺ سڏبو ڳوٺ. لالو صاحب ڇا مسئلو آهي ڇا جي لاء پريشان ويٺا آهيو؟ ڇا نه مون کي گهر جي پريشانين ائين وڪوڙيو آهي جيئن ڪنهن وڻ کي وڻ ويڙهي وڪوڙيندي آهي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.